أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وصغ من اثنين فما فوق إلى 10 كفاعل من الفعلى. واختمه في التأنيث بالتاء ومتى ذكرت فاذكر فاعلا بغير تا. ۋە سىيغە چىقارغىن سەن ئىككىدىن، ئۇنىڭدىن كېيىن ئىككىنىڭكى ئۈستىدىكى سانلاردىن 10غىچىلىك پائىلىڭغا ئوخشاش سىيغە چىقارغىنكى، مانا پەئۇلەدىن چىقىرىلغان ئىدى بۇ پائىلۇننى دەيدۇ ئەمدى. ۋە تۈگەتكىن سەن شۇ سىيغىنى تەنىستە تا بىلەن. ۋە قاچانكى سەن مېنى مۇزەككەر قىلساڭ سەن، زىكىر قىلغىن سەن پائىلۇننى، تاسىز نېمە قىلغىن؟ زىكىرچۇ قىلغىن دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئەلپىيە دېگەن كىتابنىڭكى ئەل ئەدەد، يەنى ئەرەب تىلىدىكى سانلارنىڭكى ئۈستىدىكى كىتاب، باب دېگەنتۇق. مانا ئالدىنقى بابنىڭكى ئۆزىدە ئەرەب تىلىدا سانلاردىن بىردىن، مانا ئۈچتىن توققۇزغىچىلىك نېمە دەيمىز، قانداق ئوقۇيمىز، ئۇنىڭدىن كېيىنكى سانلاردا قانداق ئوقۇيمىز دېگەنلىرىنىڭ ئۈستىدە يۇقىرىقى دەرسىمىزدە بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى يەنە بىر سان بار. مەسىلەن، ئۇ ساننىڭكى ئۆزى، مەسىلەن، ئىنجى، مىنجى دەيدىغان، يۇقىرىقى سانلارنىڭكى ئۆزى، تۈنۈگۈنكى ئوقۇغان دەرسىمىزنىڭكى ئۆزىدە بۇ سانلارنىڭكى ھېلىقى ئىنجى قوشۇلمىسىچۇ يوق. بىر، ئىككى، 13، 90، 100، 1000، 10000، 100000 دېگەنلىدەك سان بولغان بولسا، يۇقىرى دەيدىغان بولدۇق. ئەمدى بۇنىڭدىن كېيىن ھەر مىللەتتە بولىدۇ. شۇنىڭدەك ئۇيغۇر مىللىتىدىمۇ بولىدۇ. مەسىلەن، بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى دەيدىغان. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇنىڭكى دەرىجىسىنى بىلدۈرگۈدەك نېمە بولغان بولسا، چىنى قوشىمىز. ئەرەبچە تىلدا قانداق قىلىمىز بۇنى دېسە، ئەرەبچە تىلدا ئىككىدىن، ئۇنىڭدىن كېيىن ئىككىنىڭكى ئۈستىدىن 10غىچىلىك بولغان ئارىلىقتا پائىلۇن ۋەزنىگە بىنائەن شۇ چىقىرىمىز. پائىلۇننىڭكى قېلىپىغا چۈشۈرۈپ، ئىككىدىن ئاشۇ 10غىچىلىك بولغان ئارىلىقتا ئاشۇنداق دېسەك، ئىنجى، مىنجى، يەنى ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مەسىلەن، ئىسنەين دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭدىن ئىككىنچى دېمەكچى بولساق، ئۇنى قانداق قىلىمىز؟ پائىلۇن ۋەزنىگە بىنائەن چىقىرىپ، رامىغا ئوخشاش چىقىرىپ، سانى، ئەسسانى، ئەسسالىس، ئەررابى، ئەلخامىس، ئەسسادىس، ئەسسابى، ئەسسامىن، ئەتتاسى، ئەلئاشىر دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا دەيمىزكى، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى دەپ مۇشۇنداقچۇ سىيغىچۇ چىقىرىمىز. سەن بۇنى نېمە قىلىپ قويغىن؟ بىلىپچۇ قويغىن. مانا پائىلۇننى بىز پەئۇلە ياكى پەئەلە دېگەن بابتىن كەلگەن ۋاقتىمىزدا بۇنىڭكى ئىسىم پائىلى قانداق كەلدى؟ پائىلۇن كەلدى. شۇنىڭغا ئوخشاشچۇ چىقار دەيدۇ. لېكىن ئەمدى يۇقىرىقى ئۈچتىن 10غىچە بولغان ساندىغۇ، ئەمدى مۇزەككەردە تا بىلەن مۇئەننەستە نېمە؟ مۇزەككەردە تا بىلەن مۇئەننەسنىڭكى ئۆزى تاسىز. مۇشتاق نېمە قىلدى؟ كېلىتتى. مۇزەككەردە تا بىلەن سالاسەتۇ رىجال، مۇئەننەستە تاسىزكى سالاسۇ نىسا، نىسۋەت دېگەندەك. ئەمدى بۇنى دەيدۇ، سەن تۈگەتكىن سەن، مانا شۇ پائىلۇن شەكلىگە چىقارغان ساننىڭكى ئۆزىنى مۇئەننەس كەلگەن ۋاقتىمىزدا تا بىلەن تۈگەتتى. ئۇنىڭ ئاخىرى نېمە قىلغان؟ ئىككىنچى ئايال، ئۈچىنچى ئايال، تۆتىنچى ئايال ياكى تۆتىنچى نەرسە دەپ ئۇ سانالغان نەرسە نېمە ئىكەن؟ مۇئەننەس ئىكەن. ئۇ چاغىمىزدا بۇنىڭكى ئاخىرىغا تانى ئەكىرىمىز. نېمە دەپ؟ ئەسسانىيەتۇ، ئەسسالىسەتۇ، ئەررابىئەتۇ، ئەلخامىسەتۇ دەپ مۇشتاقچۇ ئۇنىچۇ ئەكىرىمىز. چۇ دەيدۇ. قاچانكى سەن مۇزەككەر قىلماقچى بولساڭ، ئەمدى مۇزەككەر قىلىپ ئۇنى، ئانى مۇئەننەس قىلماقچى بولساڭ، ئاشۇ تانى ئەكەلگەنمىز. ئەمدى بۇنى مۇزەككەر قىلماقچى بولساڭ، يەنى ئىككىنچى ئەر، ئۈچىنچى ئەر، تۆتىنچى قاتار تۇرغان ئەر دەپ مانا دېمەكچى بولساڭ، زىكىر قىلغىن سەن پائىلۇننى تاسىز. تا نېمە قىلمايدۇ، ئۇنىڭدا كەلمەيدىكى، قالغان ئاشۇ پىلاننىڭ ئۆزىنى ئىسىم پائىلنى چىقارغان ۋاقىت ئۆزىدىمۇ ئاشتاقچۇ دەيتتۇق. نېمە دەيمىز؟ ئەسسانى، ئەسسالىس، ئەررابى، ئەلخامىس، ئەتتاسى، ئەلئاشىر دەپ تاسىچۇ مۇشتاقچۇ دەيسەن. ئۇ چاغدا يەنە ئىككىنچى ئەر، ئۈچىنچى ئەر، تۆتىنچى ئەر دەپ مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭغا دەيمىز. ئەمدى بۇنىڭكى بىرىنچىسى يوق. بىرىنچىسى ئۇنداقچۇ كەلمەيدۇ. ئەل ئەۋۋەل دەيدۇ ياكى ئايالغا ئەل ئۇلا. ئەۋۋەل دېگەن نېمە؟ بىرىنچى دېگەن گەپ. ئەل ئۇلا بىرىنچى ئايال دېگەن گەپ بولىدۇ. بۇنداقچۇ كېلىدۇ ئەمدى. وإن ترد بعض الذي منه بني تضف إليه مثل بعض بين. بني بين. ئەگەر ئىرادە قىلساڭ سەن، ئاندا بىر نەرسىنىڭكى بەزىسىنىڭكى سەن شۇ نەرسىدىن نېمە قىلىندى؟ بىنا قىلىندى. مانا يۇقىرىقى ساننىڭ ئۆزىدە بەزى ئىسىملارنىڭ ئۆزى مەبنىي بولۇپ كېتىدۇ دېدۇق. بۇ قايەگە كەلگۈچىلىك؟ بۇ 13تىن 19 كەلگۈچە بولغان ئارىلىقتىكى سان مەبنىي بولۇپ كېتىدۇ. نېمىنىڭ ئۈستىگە؟ زىبەرنىڭ ئۈستىگە. ئەھەدە ئەشەرە. مەسىلەن، سالاسەتە ئەشەرە، ئەربەئەتە ئەشەرە دېگەندەك، مانا تىسئەتە ئەشەرە دېگەندەك، مانا مۇشتاق ئىككىسى مۇرەككەپ بولغاندىكى زىبەرنىڭ ئۈستىگە نېمە بولۇپ كېتىپتۇ؟ مەبنىيچۇ بولۇپ كېتىپتۇ. مەبنىي بولۇپ كەتكەن ۋاقىت ئۆزىدە، يەنى ئىككىدىن 10غىچىلىق پائىل ۋەزنگە كەلسەك، ئىككىنچى، 10-، توققۇزىنچى دەيدىكەنمىز. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى ئىسىم مۇرەككەپ بولغان ئىسىملاردىچۇ، مەسىلەن، 10دىن 20گىچە كەلگۈچە بولغان ۋاقىت ئۆزىدە دېسە، ئۇ چاغدا بۇنى قانداق قىلىمىز؟ 11-، 12-، 13، 19، 20-گىچە كەلسە، بىز ئۇنى قانداق قىلىمىز دېسە، بۇنى دەيدىكى، ئۇنىڭدىن بىنا قىلغان ئىسىمنىڭكى بەزىسىنى سەن ئىرادە قىلساڭ، نېمە قىلساڭ، ئۇنى بەزى ئىرادە قىلساڭ، ئىزاپ قىلسا ئۇنىڭغا، مانا بەزىنىڭكى ئوخشىشىنىڭكى ئۇ نېمە قىلىندى، ئۇنى بايان يۇقىرىدىچۇ، بايانچۇ قىلىندى. يۇقىرىدا بايان قىلغان بەزىنىڭكى ئۆزىنىڭكى ئوخشىشىنى نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىزاپچۇ قىلىمىز. يۇقىرىدا بىز ئۆزى بايان قىلغان نېمىمىز پائىلتى. پائىلغا بىنائەن مانا سانى، نېمە، رابى، خامىس دەپ بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشتاق نېمە قىلدۇق ئۇنىڭغا؟ مانا بايان قىلدۇق. مۇئەننەس مۇزەككەرنىڭ ئۆزىدە. سەن شۇ نەرسىنىڭ ئۆزىنى 12-، 13-، 14-نىڭكى بېشىغا سەن ئۇنى نېمە قىلسەن، ئۇنى قوشىسەن. شۇنداقمۇ ئەمدى؟ ئۇنى نېمە قىلسەن، ئۇنى قوشۇپ دەيسەنكى، نېمە دەيسەن مەسىلەن؟ مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، سالاسۇ، سالىسەتتىن. مەسىلەن، سانى ئىسنەين، ئىككىنىڭ ئىككىنچىسى، ئۈچنىڭ ئۈچىنچىسى، تۆتنىڭ تۆتىنچىسى، رابى ئەربەئەتى، دەپ مۇشتاقچۇ نېمە قىلىمىز ئۇنىڭدا دەيمىز. ئەمدى، بۇ گەپ، نېمە قىلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۆزىنىڭ كەينىدىكى نەرسىگە ئىزاپ قىلىدىغان بولدۇق. بۇنىڭدا، ئۇنى ئىزاپ قىلغان بولدۇق. ئەمدى بۇنىڭدىكى ئەمدى مۇرەككەپ بولغان ئىسىمنىڭكى ئۆزىنى، يەنى، 10دىن كېيىن مۇرەككەپ بولغان بىر ئىسىم بارتى. بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئەمدى 11-، 15-، 19- دېگەندەك مۇنداق بىر ئىزاپ قىلماقچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھېلىقى بىنا قىلغان ئىسىمنىڭكى، ئىككىدىن 10غىچە بولغان ساننىڭ ئۆزىنى بىز ئۇنى بايان قىلىپ ئاشتاق قىلدۇق. شۇنىڭكى بەزىسى بولغان شۇنى، ئاندىن كېيىن 11-، 12-نىڭكى بېشىغا نېمە قىلىمىز؟ ئۇنى قوشىمىز. قوشۇپ ئاشتاقچۇ نېمە قىلىمىز؟ ئۇنى دەيمىز. نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دەيمىزكى، ئۇنى ئاشتاقچۇ، ئۇنى شۇ نېمە قىلىمىز؟ ئۇنى دەيمىز، دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئىھدا، مەسىلەن، سانى سالاسەتە ئەشەرە. مەن 13نىڭكى ئىككىنچىسى. مەسىلەن، 15-نىڭكى ئۈچىنچىسى دېگەندەك مۇشتاقچۇ ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا دەيمىز، دەيدۇ ئەمدى. مۇشتاقچۇ نېمە قىلسەن دەيسەن. ئەگەر ئىرادە قىلساڭ سەن، ئاندا بىر نېمەسىنىڭ بەزىسىنىڭكى ئۇنىڭدىن بىنا قىلىندى. بىنا قىلىنغان نەرسىنىڭكى بەزىسىنى سەن ئىرادە قىلساڭ، ئىزاپ قىلساڭ ئۇنىڭغا بايان قىلغان نەرسىنىڭ بەزىسىنى. ئۇنى ئىزاپ قىلساڭ. مەسىلەن، بەزا قىلىپ، مەسىلەن، سالىسۇن، ئىھدا ئەشەرە. يەنى 11نىڭكى 12، نېمە قىلغۇچى، ئىككىنچىسى. يەنى ئىككى قىلغۇچىسى. دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭدا ئۇنىڭ دەيمىز. يەنە بىرسىگە، ئاندىن كېيىن سالىسۇ ئەربەئەتىن دېسەك، ياكى سالىسۇ سالاسەتىن دېسەك، مانا ئۈچنى ئىككى، ئۈچنى ئۈچ قىلغۇچى، ياكى تۆتنى سالىسۇ ئەربەئەتىن، تۆتنى ئۈچ قىلغۇچى، ياكى ئۈچنى نېمە قىلغۇچى، تۆت قىلغۇچى، رابىئۇ سالاسەتە دەپ، ئۈچنى تۆت قىلغۇچى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا دەيمىز دەيدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ ھالەتكە ئەكېلىمىز دەيدۇ ئەمدى. وإن ترد بعض الذي، بعض الذي منه بني، بىنا قىلغان نەرسىگە بەزىسىنى ئىرادە قىلسۇن. بىنا قىلغان نەرسىگە 12-نىڭكى بەزىسى ئىرادە قىپتۇق. مەسىلەن، مۇرەككەپ بىنا قىلغان نەرسە 12 بولىدۇ، 19غىچىلىك. ئەمدى بۇنىڭكى بەزىسىنىڭكى، مەسىلەن، 12نىڭكى ئۈچى ياكى تۆتى دېمەكچى بولساق، سەن ئۇنىڭغا يۇقىرىقى بايان قىلغان نەرسىنىڭكى ئوخشىشىنى ئىزاھ قىلسەڭكى، مەسىلەن، 12نىڭكى ئۈچىنچىسى، 12نىڭكى، مەسىلەن، 13نىڭكى ئىككىنچىسى يا ئۈچىنچىسى دەپ مۇشۇنداق نېمە قىلىسەن، ئۇ مۇشۇنداقچۇ قىلىسەن دەيدۇ ئەمدى. وإن ترد، وإن ترد جعل الأقل مثل ما فوق فحكم جاعل له، له الحكم. لەھۇكۇما. لەھۇكۇم دېگەن گەپ ئەسلى. لەھۇكۇما دەپتۇ. ۋە ئەگەر ئىرادە قىلساڭ سەن ئازراقنى قىلىشنى بىر نېمەسىنىڭكى ئوخشاشكى ئۈستىگە ئوخشاش، ئۈستۈنگە ئوخشاش ئىدى. فەۋقەھۇ دېگەن گەپ. ئۇنىڭكى ئۈستىگە ئوخشاش ئازنى قىلىدىكەنسەن. يەنى ئاز بولغان نەرسە، بولغان نەرسە يۇقىرىغا ئوخشاش قىلىدىكەنسەن. يەنى ئازنىڭكى ئۆزى نېمە دېسە ئىككىنى، مەسىلەن، ئاز بولغان نەرسە قاۋۇ، ئىككىنى ئۆزىنىڭ ئۈستى بولغان ئۈچ قىلماقچى بولغان بۇ. ئۈچ قىلماقچى بولغانچى، ئۈچ قىلماقچى ئىكەنسەن. ئىككىنىڭكى نېمىسى ئۇ چاغدا ئۈچچۇ قىلماقچى نېمە قىلىدىكەنسەن، ئۇنى مۇشتاقچۇ قىلماقچى بولغان ئىكەنسەن. قىلماقچى بولساڭ، ئۇ چاغدا نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ چاغدا مەسىلەن، ئىككىنى ئۈچ قىلغۇچى. يەنى تۆتنى بەش قىلغۇچى. خامىسۇ ئەربەئەتىن. سالىسۇ ئەربەئىن. مانا سالىسۇ نېمە ئۇ؟ سالىسۇ ئەربەئىن. تۆتنى ئۈچ قىلغۇچى، يەنى، سالىسۇ ئىسنەين. ئىككىنى ئۈچ قىلغۇچى، دەپ، مانا بۇ خامىسۇ ئەربەئىن. تۆتنى بەش قىلغۇچى دەپ، ئاز بولغان نەرسىنى تۆپە قىلماقچى. يەنى ئىككىنى ئۈچ، ئۈچنى تۆت، تۆتنى بەش قىلماقچى بولساق، ئۇ چاغدا قانداق قىلىمىز دېسە، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا ئۇنىڭغا جائىلنىڭكى ھۆكمىنى شۇ قىلىسەن. يەنى قىلغۇچى. يەنى ئىككىنى ئۈچ قىلغۇچى، يەنى سالاسۇ ئىسنەين. ياكى بولمايدۇ، ئۈچنى تۆت قىلغۇچىكى رابىئۇ سالاس. يەنى ئۈچنى تۆت قىلغۇچى دەپ مۇشتاقچۇ قىلىسەن بۇنى. دەپ، مانا سالىسۇ ئىسنەين، رابىئۇ سالاسەتىن، رابىئۇ سالاسەتىن، دەپ مۇشتاق نېمە قىلىسەن؟ مەسىلەن، ئاشىرۇ تىسئىن، توققۇزنى 10 قىلغۇچى. ۋە توققۇزنى مانا نېمە قىلغۇچى؟ 10 قىلغۇچى. دەپ مۇشتاق نېمە قىلىسەن؟ ئۇنى دەيسەن. رابىئۇ سالاسەتىن، رابىئەتۇن سالاسەن. دەپ ئاشتاقچۇ قىلىسەن. يەنى دېگىنى، يەنى سالاسۇ، مەسىلەن، زارىبۇ زەيدىندە، مەن زارىبۇ زەيدىندە، زەيدنى ئۇرغۇچى دېگەن يەرنىڭ ئۆزىدە ئىككى ۋەجھى دۇرۇستى. بىرسى زارىبنى زەيدكە ئىزاپ قىلىش، يەنە بىرسى ئاندىن كېيىن زارىبنى ئىزاپ قىلماي، ئاشۇ بولغان ئىسىم نېمە بولغان بولسا، پائىل بولغان بولسا پەش ئوقۇيمىز، ئۇ چاغدا مەپئۇل بولغان بولسا زىبەر ئوقۇيمىز. جانى زارىب، جانى زارىبۇن زەيدەن. كەلدى ماڭا ئۇرغۇچى زەيدنى دېگەن يەرنىڭ ئۆزىدە يا جائەنى زارىبۇ زەيدىن، ئۇ چاغدا پائىل چۈشۈپ كەتتى. پائىل چۈشۈپ كېتىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ نەرسىنىڭ ئۆزى پائىلكەن. پائىل بولغان بولسا، جائەنى زارىبۇ زەيدىن دېگەن ۋاقىت ئۆزىدە پائىلگە ئىزاپە قىلىپ، نېمە دەيمىز ئۇ چاغدا؟ جائەنى زارىبۇن زەيدۇن. كەلدى ماڭا ئۇرغۇچى، يەنى زەيد. زەيد ئۇرغۇچىتى. بۇ كەلدى دېگەن گەپ. شۇنىڭدەك بىز ئەمدى سالىسۇننىڭكى ئۆزىنى رابىئۇنغا، ئىسنەينىگە، نېمە قىلماقچى؟ ئىزاپە قىلماقچى. ياكى بولمايدۇ، سالىسى رابىغا. مەن نېمە قىلماق؟ ئىزاپە قىلماقچى. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز ئۇ؟ سالىسۇ ئەربەئىن. تۆتنى ئۈچ قىلغۇچى. تۆتنى ئۈچ قىلغۇچى، تۆتنى بەش قىلغۇچى دەپ يۇقىرىغا مۇنداق دەيمىز. ئەمدى خامىسۇ، مەن سانى سالاسۇن. يەنى ئۈچنى، نېمە؟ رابىئۇ سالاسىن. يەنى ئۈچنى تۆت قىلغۇچى دېگەن يەرنىڭ ئۆزىدە رابىئۇ سالاسىن دېسەكمۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، رابىئۇ سالاسەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچنى تۆت قىلغۇچى دېگەندىكىن، ئۇ چاغدا پائىل مەھزۇپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچنى تۆت قىلغان ئادەم ما بىر نەرسە ئۈچنى تۆت بوپتۇ دېگەن گەپچۇ بولىدۇ. بۇنداق نېمە قىلىسىز؟ بۇنى ئوقۇيسىز دەيدۇ ئەمدى. بۇنى نېمە قىلىسىز؟ مۇشۇنداقچۇ دەيسىز، دەيدۇ ئەمدى. ھە، يۇقىرىدا ئاندا بىر نېمەسىنىڭ بەزىسىنىڭكى ئۇنىڭدىن قۇرۇلدى. قۇرۇلغان نەرسىنىڭكى بەزىسىنى ئىرادە قىلساڭ، ئۇنىڭغا بايان قىلغان بەزىسىنى ئوخشىشىنى ئىزاپە قىلىسەن. مەسىلەن، سانى ئىسنەين، رابىئۇ، ئەربە، سالىسۇ، سالاس دەپ. مانىڭدا ئەمدى، نېمە قىلىدىكەنمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ تۆۋەنكى ساننىڭ ئۆزى تۆت قىلماقچى. يەنى ئىككىنى ئۈچ، ئۈچنى تۆت، بەشنى تۆت قىلماقچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇقىرىدا بايان قىلغان ئايەتتە بىز دېگەندەك، زارىبۇ زەيدىن، زارىبۇ زەيدەن دېگەندەك ئاشتاقچۇ بۇنىچۇ قىلىمىز، دەيدۇ ئەمدى. وإن أردت مثل وإن أردت مثل ثاني اثنين مركبا فجئ بتركيبين. أو فاعلا بحالتيه أضف إلى مركب بما تنوي يفي. بىز ئەمدى يۇقىرىدا مانا بۇ بىردىن، ئىككىدىن 10غىچە بولغان ئارىلىقنىڭ ئۆزىدە بىز ئۇنى ئىككىنچىنى شۇ ئىككىنچىنىڭكى ئىككىنچى قىلغۇچى، ئىككىنىڭكى پەس قىلدۇق يا، قان بولغاندىن كېيىن ياكى ئۇنىڭكى تەھتىدىن ئۈستۈن قىلماقچى. قىلماقچى بولساق، ئۇنى ئاشتا ئىزاپە قىلغان بولدۇق. ئەمدى ئۇنىڭدىن كېيىنكىچۇ، مەسىلەن، 12، 13 دېسەك، ئەگەر ئىرادە قىلىپ قالساڭ، ئىككىنىڭكى، ئىككىنچىسىنىڭكى ئوخشىشىنى، مانا مۇرەككەپ بولغان ھالەتتە نېمە قىلساڭ، بۇنى ئىرادە قىلىپ قالساڭ، پەس كەلتۈرگىنسەن، ھەر ئىككىلىسىچۇ نېمە قىلغىن ئۇنى كەلتۈر. ھەر ئىككىلىسى ئۇنى نېمە قىلغىن ئۇنى، ئۇنى كەلتۈرمىسەڭچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئۇنىدا، مەسىلەن، 10، 11، 12، 13. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىسەن؟ مانا ئىككىلا تەركىبنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كەلتۈرىمىز. ئىككىنىڭكى ئىككىنچىسىگە ئوخشاش كەلمەكچى بولساق، مەسىلەن، نېمە دەيمىز؟ سانى ئىسنا ئەشەرە. 12نىڭكى ئىككىنچى قىلغۇچىسى دەپ مۇشۇنداقچۇ دەيمىز. مانا ئىككىلا تەركىبنىچۇ ئەكېلىمىز. ياكى پائىلەننى ئۆزىنىڭكى ئىككى ھالىتىگە ئوخشاش ئۇنى نېمە قىلغىن؟ مۇرەككەپكە، مانا نىيەت قىلغان نەرسە بىلەن ئاشتا ئىزاپە قىلساڭ، ئۇ نېمە قىلىدۇ؟ ۋاپاچۇ قىلىدۇ. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ ۋاپاچۇ قىلىدۇ دەيدۇ. مەسىلەن، 12، 13، 13، 14، 19غىچە بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، 13 بولسا، 13نىڭكى ئۈچىنچىسى بولغان بولسا، سالىسۇ سالاسەتە ئەشەرە. 13نىڭكى ئۈچىنچىسى. ياكى تاسىئۇ، تىسا ئەشەرەتە. 19نىڭكى نېمىسى ئۇ؟ توققۇزىنچىسى قىلغۇچىسى. دەپ، بىز مۇرەككەپ بولغان ئىسىمغا ئاشتاق قىلدۇق. قاندىكى بىز ئۇنى نىيەت قىلدۇق. شۇنىڭ بىلەن نىيەت قىلغان نەرسىگە ئۇنى قوشتۇق. شۇنىڭ بىلەن ۋاپا قىلغان بولدى. بىزنىڭ مەقسىتىمىز شۇ ھېلىقى 12نىڭكى بەزىسى ياكى 15نىڭ بەزىسى دېگەن بولغاندىن كېيىن، 15نىڭكى بەشىنچىسى، يەنى بەزى بولدى يەنە. بۇنى ئىرادە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتا ئىزاپە قىلىپ، ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى 11دىن 19 كەلگۈچە بولغان ئارىلىقتا ئاشتاقچۇ دەيدىغان بولدۇق. دېگەندىن كېيىن ئەمدى بۇ يەردە وشاع الاستغناء بأحد عشر ونحوه وقبل 20 ذكر وبابه الفاعل من لفظ العدد بحالتيه قبل الواو يعتمد دەيدۇ. ئەمدى ئومۇملىشىپ كەتتى. بىھاجەت بولۇش ھادى ئەشەر ۋە ھادى ئەشەرنىڭكى ئوخشىشى بىلەن بىھاجەت بولۇش نېمە بولۇپ كەتتى؟ ئۇ، مانا بۇ بىھاجەت بولۇپ كەتتى دەيدۇ. ئەمدى 11گە كەلگەن ۋاقىت ئۆزىدە، 11- دېگەن يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئۇ قالغىنى سالىس، رابى، خامىس دەيتتۇق. خامىس ئەشەرە، رابى ئەشەرە، نېمە دەپ؟ تاسى ئەشەرە دەپ. 19-، مانىچى، ئانىچى دەپ. ئەمدى يۇقىرىدا بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى، توققۇزىنچى پائىل ۋەزنىگە ئەكەلتۇق. ئەمدى مانىڭدا شۇ، باشتىكى ساننىڭ ئۆزىنى رابى، خامىس ئەشەرە، تاسى ئەشەرە دېسەكچۇ بولىدىغان بولدى. ئەمدى ما يەردە 11- كەلگەن ۋاقىت ئۆزىدە، 11- كەلگەن ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، ئەھەدە ئەشەر، ئىھدا ئەشەرە دەيدىغان بولدۇق-دە ئەمدى. بۇ ئەھەدە ئەشەرىنى ھادى ئەشەرە دەيمىز. بۇ ئەسلى نېمە دېيىش كېرەك؟ ئەھەدە بولغان ئاھىد ئەشەرە بولۇشى كېرەك. لېكىن ئاھىد دېمەي، بۇ ئەرەبتە ھادى دەيدىغانچۇ بولدى. ھادى دەپ، ئاندىن كېيىن ئاھى، ئاھىد دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇنىڭدىن نېمە قىلدى؟ ئۇنىڭدىن بىھاجەت قىلدى. شۇنىڭ بىلەن نېمە دەيمىز ئۇنى؟ ئىھدا ئەشەرە دەيدىغانچۇ بولدۇق. مانا بۇنىڭدا ھادى ئەشەرە دەپ مۇشتاقچۇ دەيدىغان بولدۇق. ئاھىد ئەشەرەچۇ دېمەي، دەيدۇ ئەمدى. بۇنى ئۇنداق دېمەي، 11- دېگەن ۋاقىت ئۆزىدە ھادى ئەشەرە دېسەك، ئاھىد دېمەي، بۇ مۇشتاقچۇ بولىدىغان بولدى بۇ، دەيدۇ ئەمدى. ھادى. بۇنىڭ ئۈچۈن دېمەيمىز بۇنىڭدا. مانا بۇ شۇنىڭ بىلەن نېمە قىلدى ئۇ؟ تۈگىدى. ئەمدى ئىشرىننىڭكى ئالدىدا زىكىر قىلغىن ۋە ئىشرىننىڭكى بابىنىڭكى ئالدىدا زىكىر قىلغىن پائىلنى ئەدەتنىڭكى لەپزىسىدىن. ئەدەتنىڭ لەپزىسى نېمە قىلغىن؟ ئۇنىڭ ئۆزىنىڭكى ئىككى ھالىتى بىلەن ۋانىڭكى ئالدىدا ئىككى ھالىتىدىن ئۇنداق نېمە قىلغىن؟ زىكىر قىلغىن. ئۇ چاغدا نېمە قىلىنىدۇ؟ ئۇنىڭ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئېتىماد قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئىشرىن. ئىشرىندىن كېيىن، 20دىن كېيىن، ئەمدى 20نىڭكى بابىسى بولغان 30، 40، 60، 70، 90 دېگەن مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە سەن نېمە قىلىسەن ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ پائىلۇننى ئۇ چاغدا نېمە قىلىسەن؟ ئۇنى زىكىرچۇ قىلىسەن. پائىلۇننى نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىكىر قىپچۇ دەيسەن، دەيدۇ ئەمدى. مانا ئۇنىڭدىن كېيىن، پائىلۇننى ئاشتا نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىكىرچۇ قىلىسەن. مەسىلەن، نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھادى ۋە ئىشرۇن، تاسى ۋە ئىشرۇن. مانا شۇ 21، 29، 39، 59 دېگەن ۋاقتىمىزدا، 59-يىلى، 29-يىلى دېگەن ۋاقتىمىزدا، ئۇنىڭكى باش تەرىپىدە بولغان نەرسە بولغان ئاشۇ ھېلىقى ئىسىمنىڭ ئۆزىنى، ئەشەرنى ئەمەس، ئىشرىن ئەمەس، ئۇنىڭكى باش تەرىپىدىكى، ھېلىقى ۋاھىد ۋە ئىشرىن، سالىس ۋە ئىشرىن، سەلەس ۋە ئىشرىن دېگەن ۋاقتىمىزدا، سالىس ۋە ئىشرىن. 23-، رابى ۋە ئىشرىن، 24-سى. مەسىلەن، رابى ۋە تىسىن، 94-سى دەپ، رابىنىڭكى ئۆزىنى مەن مۇشتاق نېمە قىلسام، ئۇنىڭغا مەن ئاشتاقچۇ كەلتۈرسەم. شۇنىڭ بىلەن بۇنىڭكى ئۆزىنى ۋانى ئەكىرىش ئارقىلىق مۇشتاق نېمە قىلىمىز ئۇنى دەپ، ئۇ چاغدا ئىسمىنى ھەر ئۆزىنىڭ ئىككى ھالىتى بىلەن ئۇ چاغدا مانا رانى، ئا يەردە ۋانى ئەكىرىمىز. مەسىلەن، ئەھەدە ۋە ئىشرۇن. ئەھەدۇ ۋە ئىشرۇن. سالاسۇن ۋە ئىشرۇن. ئەربەئۇ ۋە ئىشرۇن دېگەن ۋاقىت ۋانى ئەكەلتۇق يا. ئەكەلگەندىكى ھەر ئىككىلىسىنىڭكى مۇشتاق كەلگەن ۋاقىتتا ئۇنىڭكى بېشىدىكى رابىنى ئۆزگەرتىپ، رابىنىڭكى ئۆزىنى مەن مۇشۇنداق دېسەك، ئۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. شۇڭا بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۈگەيدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ساننىڭ ئۆزى بىزنىڭكى ھاياتىمىزدا ناھايىتى ئاز ئۇچرايدۇ. مەسىلەن، بىرىنچى، ئىككىنچى دېگەن ناھايىتى جىق. مەسىلەن، 11-، 19-، 20-، 90- دەپ كېلىدۇ ئەمدى. كەلگەن ۋاقتى ئۆزىدە بىز مۇشۇنى قانداق قىلىمىز؟ مۇشۇ شەكىلدە شۇ قىلىمىز. بىرسى، نومۇر دەرىجىنى بىلدۈرىدۇ. پائىل ۋەزنى كەلگەن ۋاقىت ئۆزىدە. يەنە بىرسى پائىل ۋەزنى كەلگەن ۋاقىت ئۆزىدە. ئۇنىڭكى، مەسىلەن، پائىل ۋەزنى كەلگەن ۋاقىتتا ئۈچىنچى، توققۇزىنچى، 30-، 33- دەپ. يەنە بىرسى پائىل ۋەزنى كەلگەن ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، ئۈچ قىلغۇچى، تۆت قىلغۇچى، يەنى پائىل ۋەزنى كەلگەن جائىل. جائىل مەنىسى بولغاندىن كېيىن، مەسىلەن، ئىككىنى تۆت قىلدى، ياكى ئىككىنى ئۈچ قىلدى، يا ئۈچنى تۆت قىلدى دېگەن گەپ بولىدۇ. مەسىلەن، تۆتنى بەش قىلغۇچى، خامىسۇ ئەربەئىن دېگەن ۋاقتىدا تۆتنى بەش قىلغان ئادەم مۇشۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. مۇنداق بىر ھالەتتە نېمە قىلغان گەپ، ئۇنى ئىشلىتىدىغان گەپ. مۇشۇنداق ئىككى خىل بىر مەنى بار. ئەمدى بۇنى بۇنداق بىر كىتابلاردا كەلگەن ۋاقتىدا ھەم ئۇ يەردە ھەم چۈشەندۈرۈپ قويدۇم. ما گەپنىڭ كۆزى ھازىر ما يەردە ھېلىقى ساننىڭكى نېمىسى بىزنىڭ ئالدىمىز جىق ئۇچراشمىغاندىكىن سەل، بىر قەدەر ھېلىقى نېمە تۇيۇلۇپ قالدى ھازىر. يەنى چۈشىنىكسىز. مۇشتاقمۇ بىر نېمە بولدى، نېمە دېيىۋاتىدىغاندۇ دەپ ئۇقۇلمايدىغان ھالەتتىكىدەك مۇشتاقچۇ بولۇپ قالغان گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.